پگ سردار رسولاں دی یہ ٹھان دی علی دے مر وجنا جو فنا دیے کوئی نہیں تبار عمر تے ودا خود برین تے ناز کرے تھے آ جھک ہے در دے در تے نار ہے در ملنگ لامنا سو سال رہے نال شیران دے کدے گدڑ دلے نہیں ہو سکتا ہے تنگل نال پٹے جڑا در خیبر وہ کسے تو دیر نہیں ہو سکتا ہووے دشمن علی بنے جنت دے وے توبہ ایڈان دیر نہیں ہو سکتا نارا ہے بطول دے بابے دا او ہیلا نہ دے دا ودا کمی سائدہ نال ملے دے شلپ وکار خدا دا کہ تو پجاری گنگا دے کے شوار پاک زہرا دا نارا ہے درے ملک لامنا چھوڑ خیالے
ਮੰਦ ਸਮੇਂ ਦੇ ਕਿ ਮੈਂ ਪਿਆ ਕਰਦਾ ਇੱਕ ਵਿਛਵਾ ਯਾਦੇ ਹੁਸੈਨ ਸ਼ਾਇਰ ਵਿਚਾਲੇ ਉਹ ਹੱਥ ਪਾਉਂਦਾ ਯਾਰੋ ਪਾਉਂਦਾ ਦੇਖ ਧੀ ਦੇ ਖੁੱਲੇ ਅਰਜ਼ ਕੀਤਾ ਸ਼ਾਮ ਦੇ ਵੇਲੇ ਸ਼ਾਮ ਦੇ ਵਿੱਚ ਤੇ ਆਇਆ ਪੂਰ ਸ਼ਰੀਫ ਮਲਾਦਾ ਰੁਕ ਗਿਆ ਮਰਦ ਕਈ ਲੱਕੀ ਬਦਮਾਸ਼ ਮਜਮੇ ਵਿੱਚ ਜਗਣ ਆਇਆ ਸਿਆਰ ਦਾਦਾ ਮੰਗੀ ਚਾਦਰ ਵੀ ਤੇ ਕਾਤਲਾ ਤੂੰ ਦੇ ਵਾਸਤਾ ਮਾਰਾ ਮਰੀ ਸਾਈਂ ਵੇ ਸਜਾਦ ਦੇ ਪਾਸੇ ਬੀਬੀ ਰੋ ਗਿਆ ਦੀਏ ਸਜਾਦ ਕਿਉਂ ਵੱਧ ਗਈ ਧੀਰ ਪਦਾਰਾ ਤੇ ਬੱਚੜਾ ਸਜਾਦ ਦਸਾਏ ਕਿਆ ਮੈਂ ਤੂੰ ਪਹਿਲੇ ਸ਼ਾਮ ਦੇ ਵਿੱਚ ਮਹਿਮਾਨ ਕੜਾ ਨਹੀਂ ਆ ਸਾਡੇ ਸਾਲ ਤੇ ਬੇਸ਼ੱਕ ਪੱਥਰ ਮਾਰੇ ਨ ਪਰ ਦੇਵਨ ਟੁਰਾਣ ਦਰ ਮਰੀ ਸਾਇਣ ਦਾ ਸਦਰ ਬਲਾ ਔਰ ਇੱਕਦਮ ਰੁਕੀ ਮਰੀ ਸਾਇਣ ਆਦੀਏ ਸਜਾਦ ਬੱਚੜਾ ਮੈਂ ਨਹੀਂ ਟੁਰਦੀ ਬੀਬੀ ਆਦੀਏ ਸਜਾਦ ਬੱਚੜਾ ਵਾਂਗ ਸ਼ਮਿਰ ਕੁਆ ਤੂੰ ਪਹਿਲੇ ਰਾਤ ਤਬਦੀਲ ਕਰੇ ਅਗਰ ਰਾਤ ਤਬਦੀਲ ਨਹੀਂ ਕਰੇਗਾ ਤਾਂ ਸਾਰੀਆਂ ਕੜੀਆਂ ਖੋਲੇ ਸੰਵਾਲਾਂ ਦਾ ਪਰਦਾ ਬਣਾ ਕੇ ਲੰਘ ਵਿੱਚ ਬੀਬੀ ਆਦੀਏ ਬੱਚੜਾ ਅਗਰ ਹੱਥ ਕੜੀਆਂ ਨਹੀਂ ਖੁੱਲੇਗਾ ਤਾਂ ਬੱਤੀਆਂ ਬੁਝਾਵੇ ਮੇਰੇ ਇਮਾਮ ਟੁਰਦੋ ਆ ਸ਼ਿਮਰ ਦੇ ਕੋਲ ਆਏ ਸੈਯਦਾ ਦੇ ਸ਼ਿਮਰ ਮੇਰੀ ਫੁੱਫੀ ਦਾ ਹੁਕਮ ਹੈ ਪਹਿਲੇ ਰਾਤ ਤਬਦੀਲ ਕਰ ਸ਼ਿਮਰਾ ਦੇ ਮੈਂ ਰਵ ਤਬਦੀਲ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦਾ ਮੇਰੇ ਇਮਾਮ ਆਦੇ ਵਤ ਮੇਰੀ ਫੁੱਫੀ ਦਾ ਹੁਕਮ ਹੈ ਹੱਥ ਕੜੀਆਂ ਖੋਲ ਮੇਰੇ ਪਰਦੇਦਾਰ ਵਾਲਾਂ ਦਾ ਪਰਦਾ ਬਣਾ ਕੇ ਲੰਘ ਵਿੱਚ ਸ਼ਿਮਰਾ ਦੇ ਹੱਥ ਕੜੀਆਂ ਨਾ ਖੁੱਲੇਂਦਾ ਮੇਰੇ ਇਮਾਮ ਆਦੇ ਵਤ ਬੱਤੀਆਂ ਬੁਝਾ ਸ਼ਿਮਰਾ ਦੇ ਬੱਤੀਆਂ ਨਹੀਂ ਬੁਝੈਂਦਾ ਮੇਰੇ ਇਮਾਮ ਇਵੇਂ ਵੱਲਾ ਜਿਵੇਂ ਛੇਕ ਪਾਣੀਆਂ ਦੇ ਸੈਯਦਾ ਦੇ ਫੁੱਫੀਆਂ ਮਾਂ ਨਾ ਰਾਤ ਤਬਦੀਲ ਕਰੇਂਦਾ ਹੈ ਨਾ ਬੱਤੀਆਂ ਬੁਝੈਂਦਾ ਹੈ ਨਾ ਹੱਥ ਕੜੀਆਂ ਖੁੱਲੇ ਬੀਬੀ ਆਦੀਏ ਬੱਚੜਾ ਵੱਲ ਮੈਂ ਨਹੀਂ ਟੁਰਦੀ ਮੇਰਾ ਇਮਾਮ ਬਾਬੇ ਦੀ ਸਾਂਗ ਤਲੇ ਆਏ ਸੈਯਦਾ ਦੇ ਬਾਬਾ ਤੇਰੀ ਭੇਡ ਨਹੀਂ ਟੁਰਦੀ ਹੁਸੈਨ ਦੇ ਸਰ ਪਰਵਾਦ ਕੀਤਾ ਸੈਯਦਾ ਦੇ ਅੰਮਾ ਦੀ ਜਾਈ ਤੂੰ ਟੁਰ ਪਾਉਣੇ ਤੇ ਮੇਰੇ ਨਾਨੇ ਦੀ ਸ਼ਰੀਅਤ ਬਚਦੀ ਹੈ ਨਬੀਆਂ ਦੀ ਮਿਹਨਤ ਬਚਦੀ ਹੈ ਅੱਲਾ ਦੀ ਤੋਹੀਦ ਬਚਦੀ ਹੁਸੈਨ ਦਾ ਸਰ ਪਰਵਾਦ ਕਰਨ ਲੱਗਾ ਹੈ ਮੇਰੀ ਸੈਣਾ ਦੀ ਖੜ ਕੇ ਮੇਰੀ ਸੁਣੀ ਵਾਂਝ ਹੁਸੈਨ ਦਾ ਸਰ ਆਵਾਜ਼ ਚ ਰੁਕ ਹੈ ਮੇਰੀ ਸੈਣਾ ਦੀ ਮੈਂ ਨਹੀਂ ਟੁਰ ਸਕਦੀ ਪਰ ਟੁਰਦੀ ਹਾਂ ਤੇ ਨਾ ਦਿਲ ਕੋ ਚਿੰਤਾ ਲਾਏ ਅੱਜ ਸਮਝ ਆਈ ਕਿਉਂ ਪਿਓਆ ਦਾ ਹੱਥ ਇੱਕ ਜ਼ੈਨਬ ਟੁਰਾਣ ਦਾ ਲੰਘ ਗਈਆਂ ਆਖਰੀ ਬੰਦ
پڑھتا مات کے کو زیادہ انتظار نہیں کرائیں گا ہدا دیبانی ہے بلار سودا تھلب خرید کرنا ہے پردے دارا دی بے بسی ریٹی ہے ہتھا کڑیاں ریٹی ہیں گالے چ رسیاں ریٹی ہیں اللہ مان کریں دی منہ تے ماتم کریں دی ہندا دے سامنے آئی ہے ہندا دی ہے جنہاں تو بلار گئی ہے تجھے سر تے چادر آئی تو واپس آئی ہے تجھے سر تے چادر کوئی نہیں میں نے تجھے چھائی دیا میری دی وڈی تھی گرو چار سال کوفہ قرآن پڑھتی رہی تھا تو میری بانی ہے تو بازار بنے تیرے سر تے چادر آئی تو واپس آئیے تیرے سر تے چادر کوئی نہیں بانی منہ تے ماتم کر کے آ دیے کئی عرب دی بستی کہہ دریے جے جے تو زینب لوگ سڑے دن رب جانے کیڑے جرم دے وچ پے سارا شہر پھرے معلوم سیدا تیرے واقف ہن تے کمال والے یاد کرے سارے صلوات اجازت سے میں نوکری پیش کروں أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم بلند آواز نال صلوات الحمد لله رب العالمين والله عاقبت للمتقين وجنة للمؤمنين الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء سید سکلائن یا شمس المشرقائن والمغربائن جدل حسن والحسائن بالقاؤس میں محمد جدا ٹری آئے رات پردے آئے جدا لٹیے چٹا دی آئی دنیا دیکھنا اصل تو سلام والا سیدہ تل جلیلہ تل مقدومہ تل تیرہ تل متحرہ عالمہ تل عاملہ صدیقہ تل کبرہ و سیدہ تل نساء العالمین نماز تمہیں حسین پڑھیے وچ تیرا دیو رسیاں وچ آؤں دی حسین جی بس اللہ بینا کھرے نواز کوئے کائنات اچھ دو کامن اللہ دی عبادت حسین دروڑ نواز کوئے حسین پڑھی وچ تیرا دیو رسیاں وچیاں حسین تو بہو مشکل آئی تنگ بھیڑ
سجدہ گائے بہو اوکھے اٹھ دی کنڈ تے وڈ تے سجدے دی لو اے بند میں اپیاں ماواں پھیڑی واسطے پھیا کائنات ہر مزدور پردے نال نماز پڑھدی اے ایک مزدور اے دے سر تے چادر کوئی خاک شفا دا فرق ہتھاں وچ کڑیاں گل چ رسی اے سر تے چادر کوئی ہر مزدور نماز تو بعد دعا منگدی مگر یہ وسطی ہے جے نماز تو پہلے دعا منگیے سر تے چادر کوئی نہیں کھا کے شفا دا پت بی بی آدی ہے پیاں پڑھدی پاک او نماز تری پہلی واری بات ہدایت اے رب اکبر منظور کرے وہ کہ دل دل فر ٹوا کیا پردہ منگے بی بی آدی ہے سچا دیتا پاکر بڑے چیزی ربیر اگر آ گئے درد پھرا دے میں ہیلک نہیں ہے بازارا دیو کرے آپ میری عبد عابد قرت رو گئے بازار شاہ نہ ہویا شام نہ رلے نہ ریتے چایا کر تیرے نال تیری تھیاں ہوے نکھیڑیوں میں روندو یا کوئی کوئی جو پوچھ روندا کیویں کو ڈسیا کر کروڑ پی ویندا جن دی لاج تو سکیاں پھیڑی چپ کر کے ٹر گئی دھی دھیوں دی اے بھاویں غریب دی ہوے دھیوں دی اے بھاویں امیر دی ہوے دھیوں دی اے دھی بیمار ہوے دھیوں دی اے دھی صحت مند ہوے دھیو قائم اللہ دے آکھے نہ لگے جو دھی دا اتنا حصہ اے شریفو دھی جڑا کچھ منگے دتا کر دھیاں نہیں مانیں دھیوں دی اے کوڑ مرے اندن جو رسول تھی کو کھاٹ دیتا ہے شریفوں میں کوڑ سو ہے جڑا کربلا ہے چلوٹی دری ہے کہنا مالا ہی محمد تھی دبا کبرا دیے پھوپی میں میرے بابا داد کیوں دا چوئے دے بی بی آدھے بچڑا اے دین دکا مامنے تھی جم دیے تے گھنا لگ دیے مرانے لے پے کے دو کفانی کھن دیے پے کے بھر دے ہو میں پر دے پے میں دیو یادی بیٹھی ہوں دیے مرتا میں مار بنیا میں نے جنالا وطن دے گے نوائے پیرا وانا دفر کر جناب موسیٰ کلیم اللہ دعا پیا منگ دے میں دے اللہ میں کو ایک دھیر آواز قدرت دے موسیٰ لوگ پتر منگ دے تو دھیر کو منگ دے موسیٰ رو گیا دے میں دے اللہ پتر جیدہ دیوارے سن دے دھی منگی دیوارے سن دے جدہ میں ماروے سن ساریا کو نیدر آوے دیدی کو نیدر آوے کئی میرے میری سرا دیا کھڑ دی کئی میرے پما دیا کر دیا گی تو تریا وین دے تیرے بعد اور تیرے پترہ دی مردی میں
حسین دا کرا تے منت پیا کرے نا جڑا تھی تے اور بنواویں او کو کے بچڑا ساورے منگنی دے چھوڑے شاور منگی دے چھوڑے سماد مالک ہاتھی چکلا مر گئی پوائیں پے کے گھر دا دستور کول شرفا کفن سجیا پوا نہیں سکیا وا قسمتیاں پیو عرض سما دا مالک ہاتھی جنگل مر گئی سائن دے مرن تے عابد کو محسوس یتیمی تھی ہاں جو پہنچ کے سلوات پڑھے عبادت ایک قصہ مکمل ہے اجازت سے میں جناب کو دو قصیدے سناواں سارے مل کے صلوات پڑھو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری صلوات پڑھو حسین اختر چنیو کی ایک روبائی لکھیے آدھے بولو اے کربلا کے حسینی سپاہیوں کس بات پہ تم نے اجل کو گلے لگا لیا بولو اے کربلا کے حسینی سپاہیوں کس بات پہ تم نے اجل کو گلے لگا لیا ہنس ہنس کے برچیوں سے لپٹنا دلیل ہے تم نے خدا حسین کی آنکھوں میں پا لیا تم نے حسین تم نے خدا ہاں بولو اے کربلا کے حسین